السلام علیکم، میں ہاں ملک افضل، تساں ݙیہدے پئے فیس بک پیج، یوٹیوب چینل اجو ولاگ۔ سب توں پہلے چینل کوں، پیج کوں فالو کریسو۔ لو you تھی ڳیا۔ دوستو، اڄ اساں اپݨی تلی کوں پاݨی لئی ودے ہیں، ݙیکھ سڳدے وے تساں، کافی ماشاءاللہ خوبصورت پھل چائی پئی ہے۔ دوستو، دعا کیتی کرو، ساکوں سپورٹ کیتی کرو ویورو، کیونکہ تہاݙی سپورٹ دی وجہ ساکوں انشاءاللہ ہک ݙینہہ اتے گھن ویسی۔ تے تلی دا پھل تہاکوں اساں ݙکھیندے پئے ہیں دوستو، کیمرہ شاید ساݙا ݙکھا سڳے۔ دوستو، پھل کافی چائی کھڑی ہے تے کافی چیندی پئی ہے۔ بارشاں دی وجہ توں ماشاءاللہ فصل سارے جڑ ڳئے ہن۔ گرمی دی شدت ہݨ زیادہ ہے پئی۔ اڄ تاریخ ہے 22۔ لو you تھی ڳیا آل سنگت کوں، محبتاں ونڈیسو دوستو۔ ماحول چیک کر سڳدے وے ساݙے علاقے دا۔